شیر ءِ شیری ءُ روباہ ءِ روباہی۔ است ات یک دہکانے، آئی ءِ نام سمائیل ات۔ دہکان سمائیل ءَ وتی ملک ءُ ڈگار کشتگ اتاں۔ ماش پرماش، کڑب ءُ اسپوست رستگ ءُ سبز اتاں۔ آئی ءَ ہمودا واڑے ہم بستگ ءُ دہکان ءَ وتی دلوت بزاں پس ءُ ایدگہ واڑ ءِ توکا اتاں۔ یک روباہے دز ات ءُ آئی ءَ دہکان باز پریشان ءُ بیزار کتگ ءَ۔ روباہ اناگتی اتکگ ءَ پل ءِ یک شمی ءَ پترتگ ءَ ءُ بازیں کارہرابی کتگ اتی۔ یک روچے دہکان ءَ چیر کت لوپے۔ شپ ءَ روباہ کہ آتک، لوپی دیست، گڑا آئی ءِ دل ءَ جا کہ اے لوپ منی گرگ ءِ واستا چیر کنگ بیتا۔ روباہانی چارئے کہ من چی بکناں؟ راہ وَ ہمے یکین انت، اگاں بہ پتراں، لوپ منی گٹا گئے ءُ منا کشی، اگاں مہ پتراں، منا شد کشی۔ روباہ بیرو کو ءُ شت شیر ءِ کرا۔ شیر ءَ گوشتی کہ واجہ، من سک شدیکاں، پمیشکا تئی گورا اتکگاں۔ شیر ءَ آ زار زار ءَ چارت ءُ درائینت، تو شدیک ئے گڑا من چے بکناں؟ برو ہمانگو اڈ ءُ مڈے بچونڈ۔ روباہ ءَ پہ دگل بانزی گوشت، واجہ، گپے زانئے؟ آ اودا دہکان سمائیل ءِ واڑ ءَ شریں پزوریں گتاچے بستہ۔ بلے چشیں گتاچانی کشگ ءُ ورگ ءِ لائق واجہ تو ئے۔ منی مال تئی ہما پشکپتگیں سرانکانی چونڈگ ءُ چوسگ انت۔ شیر ءَ وہدے وتی تعریف ءُ ستا اشکت، گڑا سک باز گل بیت نا۔ ءُ روباہ ءَ گوشتی، کجیں گتاچ؟ برے منا پیشی دار۔ دوئیں سر پہ رند بیتاں، دیم پہ سمائیل ءِ ڈگار ءَ شتاں۔ اودا واڑ ءِ توک ءَ گتاچ ءِ گندگ ءَ گوں شیر ءِ دپ ءَ آپ دات۔ آئی ءَ نہ اینگو چارئے ءُ نہ آنگو چارئے، گشا گشادا وتی سرگ واڑ ءِ ہمے شم ءَ گت دات کہ من واڑ ءِ توکا پتراں، بلے لوپ ءَ آئی ءِ گٹ گت۔ ہما لوپ کہ دہکان ءَ چیر کتگ ءَ، ہما لوپ ءَ شیر ءِ گٹ گت، آئی ءَ باز زور جا، بلے لوپ پچ نہ بیت، نئے کہ سست، بلکیں مہرتر بیت ءُ شیر انچوشی کو کہ شیر ءَ ہمودا ساہ دات، بزگ مرت۔ روباہ ءَ گوں چرپیں بچکندے مرتگیں شیر لگت دیان کو، کندان ءُ کندان واڑ توکا پترت۔ گتاچ کشتی، وارتی، شاکارگے جت ءُ گوشتی، من ہما روباہاں دگل بانزیں، شیری ماں لوپ ءِ پنجگا گوازینت۔